السلام عليكم ورحمة الله وبركاته. تبلا وفواز خليل بشارة مدينة العرانة كوارا نبزة سر باجاري الحاصلة أو جندة الحاصلة بيجن. الحاصلة قلبي حلب الشرق تكذا حلب دورة مسافة دو حفت كيلومتر. سكاني الحاصلة تقريبا ليزينجي دو حيشت حزار حتى بيست حزار نسمة هي. مخطط التنظيمي بي بلدية الحاصلة، مخطط التنظيمي بي بلدية بي جند، سياسده حيشتيه هكتارة غنا منظمة، ضمن المخطط التنظيمي. ونسبة تقريبا نسبة كردات ذات الحاصلة كبيجي، بالمية تسعين، سكاني و، كردن. وتدا چند مال عرب هنا، اسمهم ما عرب هنا. وأما ورا تدا الحاصلة تقريبا 20 مزن تدا دنايا، وتدا جي چند، عشيرة فرعن. أما ورا بذكرين نجوان عباسلي، عشيري عباسلو، وكوايلي، وخالصلي، وإنجا، وشولاقلي، وميرزاتا، سرقلة، وكزلي، ودنبلي. ومال العرب هوشي مال أبو العسافة، كان مال صعالي هنا، وكان مال وارد جن حويرات. سكانية الحاصلة پر شعبة شغيلة ونشطة، مشهورا تربي دويردا، يعني بزيوان هي حلال جوان برا لزينجي جدها حزار أو ممكن حتى دوسا حزار سرد دوار الحاصلة ده هي. ومشهورا، يعني على مستوى حلب، ماستي الحاصلة ولا بنيرة ولا روني وانا ضاد في سوكي حلب، ومطلوبة طلب لي برا لأنه شغلي وان باكا. وبالإضافة إلى بيز، زراعة دشيت شغلا، وزراعة تقريبا جميع أنواع الخضار دتشينا، وزراعة أيضا متطورة، يعني تنقيط هي وبيوت بلاستيكية هي، وبري موسم، يكجارة بدمها أو بهاوني لقيت لحقنا ودقينا أسعارنا خش. بالإضافة، خورة الحاصلة يعني تدا قال جميع المهن والحرف تدا هنا مشهور بأعمال الديكور والجبس تدا وشي. وخورة خان تشرينا بري أزمة حتى قسمك تدا مالطا ذهبوا شغلنا، وحتى روجيهيرو وقبرص دا هنا أو شي حتى روجيهيرو شغلنا. ونهاني ذا أزمة دا بر دركتنا أوروبا، ودركتنا ليبيا دا هنا، كردستان العراق دا هنا، أفريقيا دا هنا. وجي يعني مبدعا وإلهم بصمة يعني في الجميع أنواع الحرف يعني. أمورنا تعليم، مستوى تعليم الحاصلة يعتبر جيد جدا تقريبا، لأنه نسبة خوش تدا مثقفين هنا، أطباء هنا تدا، دكاترة جامعيين، أساتذة في الجامعة تدا يمكن شخص هنا، محامين، مهندسين، أساتذة، يعني جميع الشهادات والاختصاصات تدا موجودة في الحاصلة ده. وأنفجرنا بالنسبة للصحة، مستوصفة الحاصلة ده هي، ومقسمة هي، وتدا سافر منا في الحاصلة ده تقريبا وشي ضغطين نجندي في الحاصلة تدا تشار جامع هنا، ومستشفى جهبو قيد الإنجاز واحدة صدى سكني. الحاصل شهد العسل أتذوق منها أنت علسم لساني وحصل، تالحاصل كتبت عنها وسنواصل، تالحاصل كتبت عنها وسنواصل، تالحاصل نبع سلسبيل وهواؤها عذب يشفي العليل، تالحاصل الحديث عنها يطول، الحاصل الحديث عنها يطول من الحول إلى الحول بالطيب والكرم والجود والحديث يطول، تالحاصل من قلبي لقلبك شريان واصل، وهذه حقيقة، وهذه حقيقة وليس تحصيل حاصل، وليس تحصيل حاصل.